ناظرين اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي ته سيوهڻ جي مدرسي ۾ دادو واسي خطابي نينگر عبدالڪريم جي قتل ڪيس ۾ اهم اڳڀرائي ٿي آهي پوليس مدرسي جي ناظم احسان سولنگي باورچي حبلي ناريجو ۾ دادو واسي خطابي نينگر عبدالڪريم ٻٻر جي قتل ۾ اهم اڳڀرائي ٿي آهي، پوليس مدرسي جي ناظم احسان سولنگي، بورچي حب علي ناريجو سميت ٽن ڄڻن کي قتل ۽ بدفعلي جي ڪوشش جو ڪيس داخل ڪري ورتو آهي. تفصيل معلوم ڪنداسين سيوهڻ مان گلشير بلوچ کان گلشير ڇا تفصيل آهن؟ جي بلڪل ڪجهه ڏينهن پهرين مدرسي جو خطابي عبدالڪريم ٻٻر جو جيڪو آهي سو قتل ڪيس سيوهڻ ٿاڻي تي داخل ٿي چڪو آهي نينگر جي قتل جو ڪيس برسان سولنگي ۽ ان مدرسي جو جيڪو بورچي آهي ان تي ڪيس داخل ڪيو ويو آهي ان سميت جيڪو آهي سو هڪ نامعلوم به ڄاڻايو آهي ٽوٽل ٽن ڄڻن تي جيڪو آهي سو قتل ۽ زوري زنا جي ڪوشش جو جيڪو آهي سو ڪيس داخل ڪيو ويو آهي جڏهن ته ڪجهه دير بعد جيڪو آهي سو ان جوابدارن کي عدالت ۾ پڻ پيش ڪيو ويندو. جي. ٺيڪ هي گلشير وڏي مهرباني اوهان جي آگاهه ڪرڻ لاء.